Vez navej puchu vej. Ven vej da put. I pusnum iunum vej karachon, iunum vej okkon. Wat nithin imata te fato mert. Tomet okkon at karachon. Da verut defin khason qachin. Levin vertanik da putsi te fa kamari ukanan. Vertanik da radien sit te fa bunjed ukanan. Ivan put ivan radien sit. Defan niku ukanan levin. Qasamiot kain da verut. Abi lev dalo imata iruzat efkin eftem rukhsaut. Ivan saut put ivan saut radien. Defniku ukanan az waqt blevjvet. imata te bacho khalaur soin kedo skit kain laur soin arshoy dedin shuin na skit kain dete qarakhon darion chevisar kachtes levdad bach khalaf nakhoyt ye khabacho khayon dad out khayon azim azaw jer patawin nakhoyin bacho khal ichi joy soin maktirangat laur soin mabat vin deni bacho khal dete wod nakhoy dalo tomet qarakhon degar ershor kachtes levdad bach khalaf nakhoyt دگر شور کشتی دلو یا تایر پادشاه ایغاسنم زراخنیم لکین یغادونم تایر پادشاه تام یاد غادو کبید زراخنیم شکرتیست تریاول انجاز خجو هاو دوج ای خال ای چمغوق بسمال چاو چزمون ای لفدکا ادو تاوت یاد وخین ترسایز اخشورد یا زمون ترسایز اخشورد های بالا لفتا بدبخت تا گنای زختی کشتی تدود یاد زمان تهینان پیت پیدی بسان یاد روش وقین تهینان نورج نکتیران خشروگین تن بود ادو دو دفتر کوتوید لفت یه لفت گاد قراخون از ارتشار اشار کشتی تا میقدر اختاس تیز داد ایجو ساوت یبون پیدا شده این ساوت توز یبون قراخونان یبون بجه از این پارس لفت که تا اوتیز که لفت واز قراخونان یبون بکلا پویم واد کوچی لفت واد کردی شور مکود جویست وظیفه کلا پویم پیشینیوسم وظیفه بون لفت تا می توز لیخ پامیست خلفت تا نونم جیجو شوفت واز تلیخ پامیم واز سو مکلا دیم خلفت تا می لیخ پامیست سوت اکالو یوست اکالو غیروند ایلو سپوی کالو غیروند ایلو ایس نوازوند خ لبین یا توز مغات خویزت اکالو شرنا غیروند لبین توز ایران تون کین بیوری شوفت شوف دالو مرادين أبيض سلور دربي جيريك نكى توز يا تساوي شوف نات لبدي توز مغات خينور دقيق سير يا تساير مرادين أبيض ذس ناديت لبد إيران تون كاين بقانا المستوس كالو بوي فالالو تسزميش سوين سزميش سيتالو جيريك نكى قراخون زيادر زوستيست لبد أديم جيريك لبد كون يا توير باتشو توز ياد نيست يبون ياد نيست یا تایر پادشاه کود استراده نوان لب دلا آرامات تلو برداین لبین فن گپ مکد روست گپ سکت تلو برداین ایوا یاد لب نه یا تایر پادشاه نیست نکد یبون هر سباستاینت مکتاس آرامات ازاق مزگیل کم کلا پوید این متز خبر ساین تا می زاستیزین زیادر اب زختی گلا کم یوسین بخواست لب که زونت ما در صندوق توخید ارشاس پتاوید لب تام صندوق دا سایز بیرد شریک یاغچی یه چوی پوتشو لفت که قراخون لفت که دو صندوق که دور زجل یاد کرده ماتر درن مرد رادین لفت که تو نکی زراخانیم لفت که تو دو صندوق که تاریک دست ازور سول که خاص منرجاست یه تلو بیرد یه قراخون سباست بیرد لفت که دور زجل صندوق که یاد تلو بیرد لفت که صد ازور سول ترتی خاص منرجاست ارداریو سپتاوید پوچو یتالو که در زجیل صندوق توخین ایغوست یتالو که یم صندوق توخین این متروزت تراک چایگین یا تراک نبوخت تام لبین زراخنیم که بیت پتاود یا تراک نبوخت تامی بیت پتاود بو تراکی گیز تراک تو بدین کسما کرک تو بدین کسما کرک تایرک صندوق چاپترما کرک لب اوی لب دالو تراک بوخت صندوق توخین توخ دالو صندوق ویدین یم مثلا خالی پوچو صندوق پخات کین ادی یم صندوق ویدین خ پخ ارداریو پتاوین دی صندوق توید نچوم
Начим дало дарю паром да спрут. Начим дало там возлевен зараханим ка байт патав левен. Там лев сукелди лахта сандактин теви тахта сандакның теви тахта я сукелди лахта лев байт патав дало сандак арас рун са тиз сандак той дало ижу рум шар нахтиз де сандак рум хор аври нахти гало путчон арой раден مكتي كان زاكيف قتي تر سياتر نختيزين نختي قالوا صندوق إيش توم يغوص خجوز إنسان لبين داريون غصور صندوق يوت يد مش تشد قشوا مكتوز غارستات وشلبين أبي لف دالو بتشو لفت كو تاو هروي رازين من بيت بتاويت لفت بيت بتاو دالو يرجلب كلجان صندوق يرجلب كلجان صندوق İçide bir can bulsa sandık ay bir avaz versen sandık lep laur gos bayt patav na yot zül madan sej gos bayt patav na yot zül gos bayt lev dalo tom sandık paprudiyot at kain tayr padşo nashavr sandık dor chav chat levjinch hadi çimer bizas daruvset sandık at kain agado zodin azim taklif kain tom دكون بتريمول زين أريمول قطور ويدين لفدت بتروز ذوك بيت شريمول إف نكبيرت نايا دايقون كبيت أكتوس أرغات يد نكبيرت أخاص تزوج سكين خ توم أر بتريمول إف قطور ويدين ست ستانغ تشو ريمول إف نكبيرت خدش تاخت نكتيز ها لبين السيت يد بتروز ذوك أبي كم يخاد ما شركاين أنا شاور مشاور زوزين نلادون خي شريك إنهم سلطان باي وجي پادشاهن سلطان باي بچه تام نکیم خرادیان ورداد نیست از زیل رادیان وردید دو دلو یه اختر مدون میزش لکهت لفت که من مابات یا ستو پلاس غیرز اتیشیف لاس پلاس غیرزم امیشیف اتر میتو گپ چیکس از مابا ما تر ما تیغو زیگده یانو لفت دو سایزیر لفت یه لفت که یه تر مگپ از پلا غیر نچکم میمز پلا نغرست مکتیرنگ یه جو مابات مگم یعنی جنیاستا لفت کترنگ پراز کک نه تام پوتیو این موسا پایچیت نکیرنگ تام پوتیو از پارست لفت که تو دو سایزر که بازم خرادی انتر دود تاوت مکتیرنگ جوج لفت یه لفت که من جنیاست بازم کازیکتش قسم ممخوجین لفت اوی لفت دالو پوتیو چون چشتور چون چوالو ایره مکت ویز کخت تیلو برکخت ابی زاستیست ابی زاختی گلو این سوت زورا خانیم خیز این یاتو پچیت خنبان دلو تو ما زورا خانیم مرنیکو کاین اقتی وز بخت لیگ نیتین خب مقصد فرافسین سوک ما او ترو لاو بسوت سوک پر ادوسی